نو پدی لحاظم دا تبصیہ راوڑم دا ہم دا بخاری شریف یو روایت دی چی برما زیاد مؤثر پر وطلی دی او استاج سر شرکوم اللہ عز و جل سے عالم پیدا کی وسیلہ رحمیہ ہم پیدا کرل وسیلہ رحمیہ راغلل بلا کیف اللہ عز و جل تداش ودریدل وعجز بانی ودریدل اللہ عز و جل ویتچس کے اشراغ لے سحاجت دیش والارے وسیلہ رحمیہ ورتوائی و الہی پنادر ورم دہغ کسانو چی ازما قطع راولی چی وسیلہ پریکی وسیلہ شکوی بغض راولی حسد راولی قرابت دمین زوری داو خلق سپنادر ورم اللہ عز و جل ورتوائی وائی خوش دینادا کتچا وصل کرلے زبد حغسر وسیلہ کون او کستا پریکڑون چا وکر تے پریکڑلے تے پریش ودلے زب حغسری پریش دم دا سکی خوشاند دیول ولینا یارا دا میں بیخید خوشاند دا روایت چی میں لیدالی نو ملگورتا ہم وائم وام ہر قریب قدر سر خستوی بس دغی انتظار مکو چی دی بجاغ را باندی وکی ما دغی انتظار کوا چی دریم مسرکشی نی بس خپل ورس پشتن ور باندی وک اگر مردی فاحسن الى من اسا قسم یڑانا لری دا غشا سر احسان وکا چستا سر بد کی چی صدر سر وکی خود بشور سرکے هل جزاء الاحسان الا الاحسان دا یعنی دا عقل تقاضا هم دا چی آغا سرئی صدر سرک نا چی بدی در سرکڑی ورس تشوزیت ور سروک او دا دی نتیجہ ہم اللہ عز و جل شئی فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ دا چدئی بدی کی او تشور سرکے نتیجہ بیداوی چی پرن دی استا سر دشمنی کول نن بستا خوش دوست جوڑ سی تب باید جزما تیرونی قریب دی داستا شیرین اخلاق سے موینی داستا زیبا پشتن سے موینی